حق دو تحریک ءِ سروک ءُ ایم پی اے گوادر مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ، ایمنی ءِ سرا 85 ارب کلدار ہرچ بوگ ءَ ابید دل پدردیں ویل پیش آیگ ءَ اَنت۔ ریلوے اسٹیشن ءَ چوشیں مزنیں ویلے پیش اتکگ، کس چہ وتی عہدہ ءَ دستکش بوگ ءَ نہ اِنت۔ بے ایمنی ءَ ابید چوکیداری کنوکاں کس برطرف نہ کنت۔ پشتونخوا ءِ ایم پی اے محمود خان اچکزئی ءَ گوشتگ، فارم 47 ءِ آسرا جوڑ بیوکیں حکومت ءَ نہ مناں۔ بلوچستان ءَ پشتونخوا میپ ءِ سروکی ءَ دو روچ ءِ امن جرگہ ءِ گڈی روچ ءَ محمود خان اچکزئی ءَ تران کتگ، گوشتگ، بنجاہی ادارہاں چہ صوبائی انتظامی اختیار صوبائی انتظامیہ ءَ واتر دئیگ بہ باں۔ محمود خان اچکزئی ءَ گوشتگ، سیکورٹی نام سرا بلوچستان ءَ حملن بنجاہی دمگ ءَ بدل کنگ بوتگ۔ بنجاہی دزمانجنی ءَ صوبہ ءِ آئینی، صوبائی خودمختاری، انتظامی اتھارٹی مفلوج کتگ۔ محمود خان اچکزئی ءَ گوشتگ، 18می ترمیم ءِ اصل روح ءِ ردا صوبہ ءِ صوبائی حیثیت ءُ خودمختاری بحال کنگ بہ بیت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ راہشون ماہ رنگ بلوچ ءِ نام سفری بندش ءِ لڑ ءَ چہ کشگ ءِ درخواست ءِ سرا فیصلہ محفوظ کتگ۔ ماہ رنگ بلوچ ءِ وکیل ءَ دلائل داتگ کہ ماہ رنگ بلوچ ءَ ٹائمز گالا ءِ واستہ نیویارک ءَ روگی بوتگ۔ کراچی جناح انٹرنیشنل ایئرپورٹ ءِ نیمگ ءَ چہ ماہ رنگ بلوچ دارگ بوتگ۔ جعفر آباد ءَ کمکی سامان نہ رسگ ءِ سرا معذوریں مردم زہرشانی کنگ ءَ اَنت۔ آواز معذوران جعفر آباد یونین ءُ ہمدرد معذورانی چیردستی ءَ روانک کشگ بوتگ۔ معذوریں زہرشانی کنوکاں پریس کلب ءِ دیما نندانک جتگ ءُ زہرشانی کیمپ جتگ۔ اے موہ ءَ میڈیا ءَ چہ تران کتگ۔ صدر آواز معذوران مراد بخش کوسہ، صدر ہمدرد معذوران میر بیگ سربراہ ءُ خیر جان بگٹی ءُ اے دگراں بہتان جتگ، ہارا چہ معذور ہم اثرمند بوتگ اَنت، بلے پی ڈی ایم اے ءَ کمکی سامان وتی دوستیں مردماں بہر ءُ بانگ کتگ اَنت۔ کوئٹہ ریلوے اسٹیشن تراک ءِ آسرا حکومت بلوچستان ءَ سئے روچ ءِ سوگی جار جتگ۔ جارانک ءِ ردا مروچی سرکاری ماڑی ءَ قومی بیرک جہل کنگ بوتگ۔ بمب تراک ءَ شہید بئیوکیں لواحقین ءَ چہ اظہار یکجہتی کنگ بوگ ءَ اِنت۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ کوئٹہ ریلوے اسٹیشن ءِ تراک ءِ آسرا ٹپی نادراہانی عیادت کتگ، آہانی حال پرسی کتگ۔ اے موہ ءَ موجود ڈاکٹر ءُ پیرامیڈیکل اسٹاف ءِ گامگیجانی توصیف ہم کتگ۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ ٹپی مردمانی زوت صحت یابی ءِ واستہ دعا کتگ۔ کوئٹہ ءَ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءُ سروزیر بلوچستان سرفراز بگٹی ءِ چیردستی ءَ دیوانے برجم دارگ بوتگ۔ دیوان ءَ ریلوے اسٹیشن وت کش تراک ءِ بنکی رپورٹ پیش کنگ بوتگ ءُ شہیدانی درجات ءِ بلندی ءِ واستہ دعا ہم کنگ بوتگ۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ تراک ءِ آسرا ٹپی نادراہانی عیادت ءِ واستہ ٹراما سینٹر ءِ تر ءُ تاب کتگ۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ تراک ءِ آسرا ٹپی نادراہانی عیادت کتگ ءُ اسپتال واکدار ءَ بریفنگ داتگ۔ جعفر ایکسپریس ءُ بولان میل 11 نومبر ءَ چہ چار روچانی ہاترا بند کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ ریلوے واکدار ءِ ردا ریلانی بند کنگ ءِ فیصلہ بلوچستان ءِ امن ءُ ایمنی جاورھال ءِ پیش نظر کنگ بوتگ۔ بلوچستان نیشنل پارٹی ءِ مرکزی راہشون ساجد ترین ایڈوکیٹ ءَ گوں پیسریگیں سروزیر بلوچستان ءُ نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر مالک بلوچ ءِ سروکی ءَ پارٹی ڈل ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ جتائیں سیاسی امور ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بوتگ ءُ نیشنل پارٹی ءِ ڈل ءَ بی این پی ءَ گوں کار کنگ ءِ حب پدر کتگ۔ کوئٹہ ءِ دمگ سریاب روڈ ءِ سرا ناشناسیں مردمانی تیرگواری ءَ چہ یک مردمے بیران ءُ یکے ٹپی بوتگ۔ ریسکیو بنشون ءِ ردا جون ءُ ٹپی نادراہجاہ ءَ سر کنگ بوتگ اَنت۔ ٹپی ءُ بیران بوتگیں مردمانی پجار محمد عمران ءُ دشتی خان ءِ نام ءَ چہ بوتگ اَنت۔ کراچی ایئرپورٹ سنگل ءَ چینی انجینئرانی سرا وت کش ارش ءِ ماسٹر مائنڈ بلوچستان ءِ دمگ وندر ءَ چہ دزگیر کنگ بوتگ۔ بلوچستان پولیس ءُ حساس ادارہانی چیریں ہال ءِ سرا ٹارگٹڈ آپریشن کنگ بوتگ۔ چہ ایشی ءِ آسرا ضلع لسبیلہ ءَ چہ دو وت کش ارشکار دزگیر کنگ بوتگ۔ ارشکار کراچی ءِ سیکورٹی فورسز ءُ درملکیاں نشانہ جوڑ کنگ ءِ منصوبہ بندی کنگ ءَ بوتگ اَنت۔ کوئٹہ ءِ ہوار تیوگیں صوبہ ءِ گیشتریں ضلعاں مروچی موسم ہشک بوگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا مروچی کوئٹہ ءُ کلات ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 5 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ سپریم کورٹ ءَ ٹیکس ءِ درگت ءَ کیس گوشدارگی نیام ءَ جسٹس منصور علی شاہ ءَ ریمارک داتگ، اے وہد ءَ ہچ آئینی بینچ نیست، گڑا اے کہ در آئینی بینچ نشتہ، ایشی ءَ چے کنیں؟ داں وہدے آئینی بینچ نہ اِنت، چے ما در آئینی ایں؟ جسٹس منصور علی شاہ ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ ٹیکس ءِ درگت ءَ کیس گوش داشتگ۔ اے نیام ءَ جسٹس عائشہ ملک ءَ گوشتگ، نوں جست ایش اِنت کہ کیس ءَ ریگولر بینچ اش کنت یا آئینی بینچ؟ لندن ءَ پیسریگیں چیف جسٹس قاضی فائز عیسیٰ ءِ سرا ارش ءِ ویل ءِ درگت ءَ پاکستان ہائی کمیشن ءَ کلسم نامزد کنگ ءَ ابید باضابطہ شکایت درج کنگ بوتگ۔ اسکاٹ لینڈ یارڈ ءِ ردا پیسریگیں چیف جسٹس پاکستان ءِ سرا ارش ءِ بابت ءَ مارا سرپدی است اِنت۔ میٹ پولیس ءِ ردا اے ویل سٹی آف لندن ءَ پیش اتکگ، ہمودا کہ پولیسنگ سٹی آف لندن ءِ ذمہ اِنت۔ بنشون ءِ ردا ڈپلومیٹک پولیس ءِ وسیلگ ءَ سٹی آف لندن ءَ چہ رابطہ کنگ بوتگ، پولیس ءَ تنیگا ایکشن نہ زرتگ۔ شنگکاری سلاہکار خیبر پختونخوا بیرسٹر سیف ءَ گوشتگ، پی ٹی I مچی ءَ امریکہ ءِ بیرک ءَ چست نہ کنیں۔ یک بیانیہ ءَ گوشتگ، پٹ پول بوگا اِنت، ثوابی مچی ءَ امریکی بیرک چست کنوکانی ہلاپ قانونی کاروائی بیت۔ زانگ بہ بیت، دو روچ ساری ءَ ثوابی ءَ بیوکیں پی ٹی I مچی یک ورکری ءَ امریکی بیرک برز کتگ۔ مچی ءَ چہ پیسریگیں صوبائی وزیر تعلیم ءُ ایم این اے شہرام خان ءَ تران کتگ، گوشتگ، داں وہدے بانی پی ٹی I ءُ آئی ءِ ساتھی یل کنگ نہ باں، ما آرام ءَ نہ نندیں۔ پاکستان ٹیلی کمیونیکیشن اتھارٹی ءَ ملک ءَ در رجسٹر وی پی این بلاک کنگ بندات کتگ۔ بنشون ءِ ردا وی پی این ءِ وائٹ لسٹنگ واستہ عارضی بلاک کنگ بوگا اَنت۔ غیر رجسٹر وی پی این سیکیورٹی رسک اَنت۔ غیر رجسٹر ءُ در قانونی وی پی این ءَ چہ حساس ڈیٹا ءُ در قانونی مواداں رسائی ہم بیت کنت۔ سی پی اے ءَ 2010 ءَ وی پی این ءِ رجسٹریشن بندات کتگ، ہنو داں 20500 ءِ کساس وی پی این رجسٹر کنگ بوتگ اَنت۔ کراچی ءَ آؤکیں 24 کلاکانی نیام ءَ موسم گرم ءُ نیامی بوگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 23.5 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ، چوش کہ گیش ءَ گیش درجہ حرارت 35 ڈگری سینٹی گریڈ بوگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ گوشگ اِنت کہ کراچی ءَ گوات ءِ نمی ءِ تناسب 88 درسد ریکارڈ کنگ بوتگ۔ گوریچانی وزیرستان ءِ دمگ سپن وام ءَ سیکورٹی فورسز ءَ خوارجانی یک ٹولی یے پاک افغان بارڈر ءَ چہ پترگ ءِ کوشست بے سوب جوڑ کتگ۔ پاک فوج ءِ شعبہ تعلقات عامہ I S P R ءِ ردا سیکورٹی فورسز ءَ گوریچانی وزیرستان ءَ دو کاروائی کتگ۔ تیرگواری ءِ آسرا ءَ چار خوارج جنگ بوتگ اَنت۔ پاکستان اسٹاک ایکسچینج تاریخ ءَ اولی بر 94000 پوائنٹ ءَ گوازینتگ۔ بیپاری ہفتگ ءِ اولی روچ ءَ پاکستان اسٹاک مارکیٹ ءَ تیزی ءِ رجحان اِنت۔ 100 انڈیکس 728 پوائنٹ ءِ ودی بوان ءَ 94020 پوائنٹ ءِ ریکارڈ ءِ سطح ءَ سر بوتگ۔